بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی سیدنا و مولانا محمد وعلی آل و اصحاب سیدنا و مولانا محمد وبارک وسلم۔ بنوک ایلم، پروگرام رہبر رمضان ٹی اسہ چکر اس ولدا نما خدمت ٹی حاضر اٹ۔ اور اینو ننا گفتگو نا موضوع ءِ ہمو بندغ آک ہرافتے رمضان المبارک ٹی روچہ ءِ النگ نا اجازت ارے۔ یعنی رمضان المبارک نا روچہ ایہن تو کل بندغ آتا زی آ فرض ءِ، مگر گڑاس شرائط ہرا مہالوی پروگرام ٹی نن بیان کرین، ہموفتے ٹی گڑاس ہندنو بندغ ءُ کہ ہرافتے اللہ تعالیٰ دا گڑا نا اجازت ءِ تسنے کہ او رمضان المبارک نا تو ٹی اگر تینا روچہ غاتے الیرہ تو اوفتا زی آ ہچو گناہ اس افک۔ حضرت حمزہ بن عمرو اسلمی رضی اللہ تعالیٰ عنہ اسہ ہندنو صحابی اس ئسک کہ ہرا کثرت اٹ روچہ تخاکہ۔ اسہ دے بس سرکار دو عالم نور مجسم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نا بارگاہ عرض کرے، یا رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم، ای ہرا ٹائم سفر ٹی مریوہ تو آیا سفر ٹی رمضان المبارک نا تینا روچہ غاتے تخو یا تخپر؟ حضور سرور دو عالم نور مجسم صلی اللہ تعالیٰ علیہ وسلم ارشاد فرمائفے، نے اختیار ءِ، سفر ٹی نی چاہس تو تینا روچہ تخس، اگر چاہس تو روچہ غاتے الیس، نے اختیار ءِ۔ حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ روایت کیک کہ 16 رمضان المبارک نا دے ئسک، نن حضور تو اوار اسہ جہاد ئسے آ ہنان۔ تو ننے ٹی گڑاس ہندنو سنگت اسو ہرا روچہ تخاسو، اور گڑاس ہندنو سنگت اسو ہرا روچہ تختویسو۔ ہرا سنگت آک روچہ تخاسو او با ملوک آتے ہچ پاتوسہ، اور ہرا سنگت آتا روچہ الو تو او روچہ تخوک آتے ہچ پاتوسہ۔ ہمو بندغ آک ہرافتے شریعت مطہرہ ٹی دا گڑا نا اجازت ءِ کہ او رمضان المبارک نا تو ٹی تینا روچہ غاتے موقوف کیر، ولدا اوفتا مختلف کیٹیگری ءُ۔ گڑاس ہمودو ہرافک تینا روچہ غاتے رمضان المبارک آن علاوہ ایلو دے تیٹی تخر، اور گڑاس ہمودو کہ ہرا مکمل طور پر روچہ تخنگ کپسہ تو اوفتے کہ فدیہ نا حکم ءِ۔ کل آن مست مسافر۔ مسافر ہمو شخص ءِ کہ ہرا ٹائما سفر آ پیش تمے تو فی الفور اونا زی آ رمضان المبارک نا روچہ فرض افک۔ اللہ تعالیٰ قرآن مجید ٹی ارشاد فرمائفک کہ ہرا ٹائما نم بیمار مبو یا سفر ٹی مبو تو تینا روچہ غاتے موقوف کبو، اور رمضان المبارک آن پد ہرا ٹائما نمے سہولت مرے تو نم تینا روچہ غاتے مکمل کبو۔ داڑے سفر آن مراد ہمو سفر ءِ ہرا شرعی سفر مرے، یعنی اگر پیدل کائک تو تقریباً 3 دے نا مسافت نا سفر مرے، اور اگر کلومیٹر نا حساب آ ہرن تن تو امر کہ فقہاء کرام آک بیان کرینو کہ 92 کلومیٹر ہرا سفر مرے، ہمو سفر آ ہننگ ٹی ءِ تو او سفر ٹی روچہ ءِ النگ نا اجازت ارے۔ سفر کہ ضروری ءِ کہ سفر آ پیش تمے۔ اگر کس ئسے نا ارادہ ءِ کہ پگہ ای سفر کروٹ، داوخت اسکا سفر تا شروع متنے تو مہالو روچہ غاتے الیپک، یعنی ہرا ٹائما سفر آ پیش تما یا کنفرم مرے کہ واقعی اینو سفر آ پیش تموٹ تو گڑا اودے روچہ ءِ النگ نا اجازت ءِ۔ ارٹمیکو ءِ مریض، اگر کس اس بیمار ءِ اور بشرطے کہ ہنداخس بیمار مرے کہ اسہ ماہر و ڈاکٹر اس اودے دا گڑا ءِ پائے کہ نی روچہ تخس، روچہ نا وجہ غان نا مرض بڑائینگو، یا ہرا مرض زو صحیح مروئی ءِ تہ او مزید اوٹی تاخیر مرو، تو اودے گڑا دا گڑا نا اجازت ءِ کہ او تینا رمضان المبارک ٹی روچہ غاتے الے، اور ولدا ہرا ٹائما اودے سہولت مس اوکا پد او تینا روچہ غاتے مکمل کے، امر کہ مہالو آیت مبارکہ ءِ بیان کرین۔ نمبر 3 ءِ شیخ فانی۔ شریعت ٹی شیخ فانی ہمو شخص ءِ پارہ، یعنی عمر ئنا ہمو حد ءِ سر مسنے کہ داسہ مزید اونا جسم ٹی دوبارہ طاقت بننگ نا ہچو امکان اس افک۔ یعنی بالکل پیر مسنے یا ہنداخہ در بیمار مسنے کہ مزید اونا جسم ٹی داسہ طاقت بننگ نا امکان افک۔ دہننگا شخص ءِ پارہ شیخ فانی۔ تو دہننگا اجازت ءِ کہ او روچہ نا تینا بدلہ ٹی، ہر روچہ نا بدلہ ٹی اسہ فدیہ اس تے، اور اودے اللہ تعالیٰ روچہ نا ثواب ءِ عطا فرمائفک۔ فدیہ مطلب ءِ کہ یعنی اسہ مسکین اسے ارا ٹائم نا ارغ کنفے، صوب شام نا پھڈا پھرا اودے ارغ کنفے، دا اسہ فدیہ ءِ، یا ہرا صدقہ فطر نا مقدار ءِ ہموخس اودے پیسہ تے، دا اوڑکن فدیہ ءِ۔ اچھا، شیخ فانی کن یا ہمو بیمار ہرا بھاز زیادہ بیمار مسنے اور داسہ اودے صحیح مننگ نا ہچو امکان اس افک، دہننگاڑکہ گڑاس شرائط ءُ۔ مثال کے طور پر اودے دا گڑا نا صلاحیت ارے کہ باسنی تیٹی تو روچہ تخنگ کپک، مگر یخ آتا ہرا دیک بریرہ، دیک چنک مریرہ اور موسم نارمل مریک، او دے تیٹی روچہ تخنگ کیک۔ تو دہننگاڑکہ حکم ہندادے کہ باسنی تا دے تا ہرا روچہ غاکو اوفتے موقوف کے، رمضان المبارک نا روچہ غاتے موقوف کے، اور ہرا ٹائما یخ آتا دیک بسر تو یخ آتیٹی او تینا روچہ غاتے تخے، دہننگا بندغ فدیہ چوف۔ یا مثال کے طور پر فدیہ تسس اور امکان الو صحیح مننگ نا، مگر اللہ نا طرفان اسہ انتس مس کہ اونا جسم ٹی طاقت بس اور اونا بیماری صحیح مس اور او مہالو فدیہ تسس، تو دہننگا بندغ کہ حکم ہندادے کہ او تینا روچہ غاتا قضا ءِ ولدا کرو، البتہ ہرا فدیہ تسس او اوڑکہ نفلی مریرہ۔ اور داڑے دا گڑا نا بھی ذکر ءِ کیو کہ ایلو بندغ ایلو نا طرفان روچہ تخنگ کپک۔ دا مفک کہ ای کس اسے پیسہ تیو یا کس اسے پاو کہ نی کنکہ روچہ تخ، دہن مننگ کپک کہ ایلو بندغ ایلو نا طرفان روچہ تخے، ہر کس نا روچہ اونا زیہا واجب ار، یعنی فرض ار۔ اوکا پدا ہمو نیاڑی ہرا تینا چناتے پاڷ لڑفرہ، شریعت مطہرہ ٹی دہننگاتے بھی اجازت ءِ کہ اگر او دا گڑا ءِ محسوس کیر کہ چنائے پاڷ لڑفوٹ اور روچہ تخوٹ، ہرانا وجہ غان کنا جسم ٹی کمزوری برو، یا ڈاکٹرس پائے تہ کہ دانا وجہ غان نا جسم ٹی کمزوری برو یا اونا جند ئنا تجربہ مرے، تو دہننگا نیاڑی تے اجازت ءِ کہ او رمضان المبارک نا تو ٹی تینا روچہ غاتے موقوف کیر اور رمضان المبارک آن پد او تینا روچہ غاتے ہرا ٹائم اوفتے سہولت مرے، بروکا رمضان آن مست مست تخسے کیر تا۔ داٹی چنا نا لمہ مرے یا پین دائیس مرے یا ہر کس اس مرے، او کل کہ ہندا حکم ءِ۔ یا او نیاڑی نا جند تو کمزور مفک، مگر روچہ تخنگ نا وجہ غان اونا پاڷ کم مریرہ اور چنا ٹی کمزوری بریک، چنا بیمار مننگ نا امکان ءِ، تو اوڑکہ دا گڑا نا اجازت ءِ کہ او تینا روچہ غاتے موقوف کے اور رمضان المبارک آن پد ولدا او تینا روچہ غاتے تخے۔ اور اخیر کو ہمو نیاڑی کہ ہرا حاملہ ءِ اور اودے خبر ءِ کہ روچہ تخوٹ، روچہ تخنگ نا وجہ غان مزید کنے کمزوری مرو یا گڑاس بیماری اون لاحق مرور، تو دہننگا نیاڑی کی بھی شریعت مطہرہ دا گڑا نا اجازت ءِ تسنے کہ او رمضان المبارک نا تو ٹی تینا روچہ غاتے موقوف کے اور بروکا رمضان آن مست مست پورا سال ٹی ہرا ٹائما بھی اودے سہولت مس، او تینا روچہ غاتے تخسے کے۔ اللہ نا بارگاہ دعا ءِ، اللہ تعالیٰ ننے سمجھنگ نا توفیق عطا فرمائفے۔ وما علی الا البلاغ۔